سلام تعنا هبلي إذا خبركم تختتلتي كوكب ميديا زينات تزعلت حزنا لكم قريبنا لنا قند قندي زينات توم كنا قدم ኤርትራ ደግማ አብ ጎን ሩሲያ ጠጣው ከም ዝበለት አፍሊጣ ሉዓላዊነት ተሃገር አብ ሐደጋ ሙዳቀውን ተገሊጽሎ ብዝርዝር ክነስማዕኩሚና ዮሐንስ ቦያለው ጉዳይ ራያን ወልቃይትን ወሰነክ ወሃበሉ ከም ዘይተቀለን ሕገ መንግስቲ ሀገር ይትረፍሞ ሕገ መንግስቲ ክልላም ሐራውን ክንቀይር አይከአልናን ክብል ገሊጹ አሜሪካን ህብረት አፍሪካን ንዝተገበረ ስምምዕ ደው ምባል ተኽስን ኢደን ብኻልእ ገጽ 75 ሚኢታዊ ህዝቢ ትግራይ አብ ዕፅዋን ክባን ኮይኑ ንኸቢድ ፀገም ተቃሊዑ ከም ዝርከብ መፅናዕቲ ኣመላኺቱ ኣብ ሓንቲ ከተማ ትግራይ 12,000 ወገናት ኣብ ኣፍ ደገሞት ከም ዝርከቡ ተፈሊጡ ህፃናት ትግራይ ብበዝሒ እናመቱ ከም ዝርከቡ ድማ ሓኻይም ትግራይ ገሊፆም ኣብ ትግራይ ዝተፈፀመ ግፍዕታት ውፅኢት መራሕቲ ሃይማኖት ኢና ዝብሉ ሓሳውያን ንዓመታት ዝዘርእዎ ፅልእ ምዃኑ ኣብ ቦታት ሃይማኖት ትግራይ ገሊፆም ልዕሊ 1250 ተጋሩ እሱራት ኣብ ዩኒቨርሲቲ ዋቻሞ ብሕፅረት ምግብን መድሓኒትን ንሞት ተቃሊዖም ናይዚኦምን ካልኦት ዜናታትን ዝርዝር ክነስማዕኩም ኢና እሙንን እዋናውን ሓበሬታ ኣብ ሰዓቱ ንምርካብ ንቻናልና ሰብስክራይብ ንምድላዋትና ላይክን ሼርን እናገበርኩም ክሳብ ብፍፃሚ ምድላዋትና ሓቢርኩምና ንክትፀንሑ ብክብሪ ንዕድም ሰናይ ምክትታል ኣብ ትሕቲ መዋቕር ብልፅግና ኮይኑ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኣብ ዝተኻየደ ጂኖሳይዳዊ ኩናት ናይ ባዕሉ ተዋፅኦ ዝገበረ ዮሃንስ ቦያለው ጉዳይ ራያን ወልቃይትን ውሳነ ክወሃበሉ ኣይከኣለን ክብል ገሊጹ ኣሎ ሕገ መንግስቲ እቲ ሃገር ክንቅይር ይትረፍ እሞ ሕገ መንግስቲ ክልል ኣምሓራ እውን ክንቅይር ኣይከኣልናን ዝበለ ዮሃንስ ቦያለው ንቤት ምክሪ ክልል ኣምሓራ ኣብ ዝለኣኾ መልእኽቲ እዩ ነዚ ዝበለ መሬት ትግራይ ኣብ ትሕቲ ቁፅፅር ሰራዊት ኤርትራን ኣብ ትሕቲ ቁፅፅር ተስፋሕፋሕቲ ሓይልታት ኣምሓራን እናሃለወን ብፍላይ ድማ መሬት ምዕራብ ትግራይ ሓዚ እውን ግፍዕታት እናተፈፀመሉ ኣብ ዝርከብ እዋን መንግስቲ ትግራይን መንግስቲ ኣብይ ኣሕመድን ንሰብኣውነት ኣቐዲምና ግዜያዊ ደው ምባል ተኽሲ ኣካይድና ድሕሪ ምባሎም እዩ ዮሃንስ ቦያለው ጉዳይ ራያን ወልቃይትን መልሲ ኣይተዋሃበሉን ክብል ዝገለፀ ኣብይ ኣሕመድ እናመርሖ ዝርከብ መዋቕር ኣውያትና ከይስማዕ ተገይሩ ዝተሰርሐ ደንቆሮ መዋቕር እዩ ክብል እውን ተሰሚዑሎ ዮሃንስ ቦያለው ኤርትራ ደጊማ ኣብ ጎኒ ሩስያ ጠጠው ከም ዝበለት ኣፍሊጣላ ኤርትራ ስለምንታይ ኣንጻር ናይቲ ንሩስያ ዝኹንን ሓድሽ ውሳነ ሕቡራት ሃገራት ከም ዘድመፀት እውን ገሊጻላ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ብዛዕባ ሰብኣዊ ቅልውላዊ ኩናት ዩክሬን ዘፅደቐ ሓድሽ ውሳነ ፖለቲካዊ ቃና ዘለዎ እዩ ብምባል ከም ዘይደገፈት እያ ኣፍሊጣ ዘላ እቲ ትማሊ ዝፀደቐ ውሳነ ንወራር ሩስያ ኣንጻር ዩክሬን ዝኸተሎ ሰብኣዊ ሳዕቤናት ዝምልከት ኮይኑ ቆልዑን ደቂ ኣንስትዮን ዝርከብዎም ሲቪላውያን ሰራሕተኛታት ረድኤት ጋዜጠኛታት ሓኻይምን መሳርሕታቶምን ሙሉእ ውሕስነት ክርከቡ ዝፅውዒ ነይሩ ሲቪላውያን ዝጥቀምሉ ትካላት ጥዕና ይኹን መጓዓዝያ ዝርከቦ ትሕተ ቅርፂ እውን ካብ ዕንወት ከድሕን ዝብሉ ነጥብታት እውን ኣብቲ ውሳነ ሰፊሮም ውሳነ ውድብ ሕቡራት ሃገራት ናይ 140 ሃገራት ደገፍ ክረክብ እንተሎ 5 ሃገራት ማለት እውን ኤርትራ ሩስያ ሶርያ ሰሜን ኮርያን ቤላሩስን ተቃዊመኑ ይርከባ ዝተረፋ 38 ድማ ድምፀ ተዓቅቦ ሂበናሉ ይርከባ ወኪል ኤርትራ ኣብ ሕቡራት ሃገራት ኣብ ዝሃቦ መብርሂ እቲ እማምን ሩስያ ከም ወራሪት ወይ ድማ ኣብ ዩክሬን ኣጋጢሙ ዘሎ ሰብኣዊ ቅልውላው ከም ሳዕቤን ናይቲ ሩስያ ዝኣወጀቶ ኩናት ተባሂሉ ብምጥቃሱ ሃገሩ ክትድግፎ ከም ዘይከኣለት ገሊጹሎ ኤርትራ ንሰብኣዊ ጉዳይ ፖለቲካዊ ቃና ምሃቡ ቀንዲ ሰብኣዊ ኩነታት ህዝብታትን ሃገራትን ንምፍታሕ ዝዕንቅፅ እዩ ክብል እውን ተዛሪቡሎ ኣብ ክንዲኡ ኤርትራ ነቲ ንሩስያ ዘይጠቅስ ብደቡብ ኣፍሪካ ዝቐረበን ተቐባልነት ዘይረኸበን እማመ ከም ትድግፍ እያ ገሊጻ ዘላ እቲ ሓዱሽ ውሳነ ናይ ኩለን ሃገራት ደገፍ ክረክብ እኳ እንተኸኣለ 140 ሃገራት ዝደገፍኦ ምዃኑ ሞስኮ ኣንጻር ዩክሬን ተካይዶ ዘላ ተፃብኦታት ብህፁፅ ዶ ክተብሎ ዝፅውዕ ጠለብ ማሕበረሰብ ዓለም ለኸ ምዃኑ ዘርኢ እዩ ክብል እውን ሕቡራት ሃገራት ኣብ ዘውፅኦ መግለፂ ኣስሚሩሉ ኣሎ ኤርትራ ነቲ ኣብ ፈለ ማ ወርሒ መጋቢት ዝሓለፈ ንወራር ሩስያ ኣብ ዩክሬን ዝኹንን ውሳነ ብምንጻግ እውን ጸግዕ ሩስያ ዝወሰደት እንኮ ኣፍሪካዊት ሃገር ምዃና ይዝከር
حزوين انتخونا اتاب إيساياس أفورك تمرح إيرترا أبغن روسيا تتاو كم زبالت أفليت ألا نزي سعبود ماكا ببركز زبالة حقرات تقاومو النامس أزركب كوينو بزين بخندزين لو ألاوينت اتحقر أب حدقا كم زود أون حد مصنعتي أم ملاخي تلون إيساياس أفوركي أب كوينات كالوت حقرات إيد بمئتاو كم أون أبغني وررتن فاشيشتاويان انتتاو بمبال لو ألاوينت اتحقر أب حدقا أعتي وكم زركب زي تقلص كوينو كم وصيتو دما هزبي إيرترا ناس النتو بزيرو ناتبازحة كم زركبيو بزوحات تعذبتي عب مقلات زركبو إيساياس أفوركي بزوختلو زلو من قد تفقات لو ألاوي نت إيرترا عب حدقا كم زودو أون غلوب نيوس نيت استبها لمعخن حبريتات سبتي بلو اتسب أي مثلو ألاوي نت إيرترا زي قبلو حيلتات حادا قنبار بمفتقر عب لعلي هزبت قرايد فتس أمورار كبيدو أقا كم زخبلو اتسب تساب زك الحقوينو حزوون انتخونا مثل تسفحفحتي حيلتات أمحران عتقات عفارن ركب فتيرو عب تقرايد وسختي جبنات المفتسام سفيح من قصقاسي جبر كم زلون اتي تسفا تغير لو زركب اب منغو ابي احمد منغس تگراين كفطر زبحال زلو زت يكون دردر كيسمرون لعل صعرتات نا جبره كم زركب زفلطيو ايساياس افورقي روسيا اب لعل يوكرين تفصمو زلا ورار بمدغافون كاب محبرسب عالم كبي تقاومو غاتيمو يركب زتفلالي دلي زلون هاجرات اب قيح بحري لعلنته نربرغغات ودبن ايرتران خقوصاصرا مستي ولك املاخ زفط روزا اللوا زي متكلاوي ركب ننات انت اتحقر زفتاتا مخان ازحبر سراويت ولك املاخ إيساياس أفورك ون زتفلا ليو كبابتات تقراي وريرو خمز ركبن كبت تقفعتات عب مفتس عمه اللون زفلت يوم أمريكان حبرة أفريكان منغسي أبي حمدن منغسي تغرين نزغبر وغيزيوي سمم معدوم بالتوخسي نئيدن اللوان بخال إغاز سب عن حموشن مئتاوي هزب تغري أب عسوان كبان خوينو نخبير تقم تقاليعو مس موت إنات آلسة كم زركب حادة مصنعتي أم ملاخي تلون عصر تحموشتا مقابيت كل تشحن عصر تربعتن آمة تمرت منغسي أبي حمد أم ماسيو أب زوت أو مقلتي نتي قبل عليه زبت غرايز ولا عخو كوينات نجيز يوت أتو كبلو إياه بمبال مجلس أدحر محابو يوم منجس تغراي ون ناب تغراي قدب زي بلو سب أو حاجز كأتو انت جميرو تخصيت أتو نمبال كم زي تسمع معز قلت نزي سعود ما أمريكان حبرت أفريكان بريطانيان كالوت حقراتن نتي وسانة إنان أدو يركبان هاجرات معرابن تكالات رديئت عالمن منغس إيتوبيا نابة تغراي سب أو رديئت نخبات صح تز أبو أتات أتاو كبليلو موسانو كبولي خبلو قليس أمالو يخون دامبر زاقير كلتا معالتو أغطيرو زركب أتوسانة تقباراوي أي تقبرن منغس إيتوبيا بحاموس نتي أب تغراي تفتيرو زلو سب أو قلولاون مفتاح نزيتو سن أوان زيس أنح مقورات تز أبو أتات أويج إيو منغس إي كابلو بجميرو أب قبرزو علن نزيتو سن أوان زيس أنحن سب أو مقورات تز أبو أتات بعلي أوي جلو الدحر مبالو إيو منغس تغراي بوغانو منغس فيدرال أب تغراي بمسرز أو جوسب أو مقرات تتسابو رديئت بقول تفك حلف انتخيلو مقرات تتسابو كم زي تقبر زفلت نزو سانسعبو أو انتو ملاش كاب منغو زهابو أكالات دما منغستات أمريكان حبرت أفريكان بريطانيان يركبوهم منيسر قداتوت أي أمريكا أنتوني بلينكن منغس إيتوبيا ناتي قونس إتتوا بيلو ناب تغراي رديئت كبت حن مستكالة رديئت كتحبابرن موس سانو زن أرسو قمت إزوالو خوينوم بتوساخي منغسي أمريكا بمنيسر قدات وزعبيلو أبزوت أو مقلتي إزرا ديئت نزر اليوم إتيوبيا ويان نخبات سحمو سانو زد تبابع وسانا خمزخون إز قلت إتي سو قمتي دحنات إتحاقر كحلون كل مرياوي بوليتيكاوي مدرخن مجمارن تطوح بايتا خمز فتروني حبيرو أبل علي سلام ويان سباز فتس أمو مدقع تتات أو كبلون قد محزن استفتس أمو بدلاتن قفعتاتن تحتى تنت كسفنن دما حتي تلون كلهم تتابعت حيلتات الزخينات أدلاي زبلو خونتات دحنات بمرقاقاس قبل الزبزة مسرات التخص دوني مبال سممعن مكبار نابزخ الزلاقي من قدي خمزم رحو دما تقالي بلون يونايتد كينج دام بوغنا من قس يتوبيا زو سرو سقومت بمن قد أدلاي زبلة سب أو حاجزن مكبار دلوت مخان أياك ألاتيا منيسر قدات أفريكا يونايتد كينج دام فيكي فورد نسب أو رديت كبهال زيتو سد التوكسي دوني مبال وسانا نن إجينا قبل قليس أولو بتمسا سالي حبرت أوروبا وسانا إتوبيا بأون تخمز قبلو زي قلت أخوينو حلافيت تكار رديت من قسي أمريكا USAID سامانتا باور بهتو تقوارا وزخوون قونز اتقوني مبال وسانا بأون
ሳማንታ ኢናን ሪኦ ዝብል ሪኢቶ ሂባላ ሳማንታ ኣብ ትግራይን ኣብ ካልኦት ክፋላት ተሃገርን ልዑል ቁፅር ዘለዎም ሰላማዊ ሰባት ብህፁፅ ረድኤት ከም ዘድልዮም ዘዘኻኸረት ኮይና ፍሉይ ልኡኽ ሕብረት ኣፍሪካ ኣምባሳደር ኦሉሴጉን ኦባሳንጆውን እቲ ኩናት ብዘተ ሰላም ፍታሕ ክረክብ ዝተጀመረ ፃዕሪ ኣሓይሉ ከም ዝቕፅል ገሊጹ ኣሎ 15 መጋቢት ውሳነ ግዜያዊ ጠጠው ምባል ተኽሲ ዝተወሰነ ኮይኑ ክሳብ ሕዚ ብኸመይ መልክዑ ናብ ትግራይ ሰብኣዊ ሓገዝ ከም ዝኣቱን መዓዝ እቲ ሓገዝ ከም ዝጅምርን ግን ዕላዊ ኣይተገበረን ብፍላይ ድማ መንገዲ ኣብ ዓላ ኣብ ዘይተኸፈተሉን ሰፊሕ መሬት ትግራይ ኣብ ትሕቲ ቁፅፅር ፀላእቲ ኮይኑን ክግበር ዝኽእል ግዜያዊ ጠጠው ምባል ተኽሲ ውፅኢቱ ኣዕጋቢ ድዩ ክኸውን ዝብል ሕቶ ብዙሓት እንትኸውን ኣብይ ኣሕመድ ነዚ ውሳነ ብህፁፅ ዝወሰነ መንግስቲ ኣሜሪካ ንሰነድ ኤችኣር 66 ኣብ ልዕሊኡ ክንብር ላዕለን ታሕትን እናበለሉ ኣብ ዝርከብ እዋን ብምዃኑን ብፍርሒ ክኸውን ከም ዝኽእልን ግዜ ንምዕዳግ እምበር ናብ ትግራይ ሰብኣዊ ሓገዝ ዘይልእኸሉ ዕድላት እውን ሰፊሕ ክኸውን ከም ዝኽእልን ብዙሓት ስጋኣቶም ኣብ ምግላፅ ይርከቡ መንግስቲ ኢትዮጵያ ዘይተገደበ ሰብኣዊ ሓገዝ ናብ ትግራይ ክልእኽየ እናበለ ቃል ኣብ ዝኣተወሉ እዋን 75% ህዝቢ ትግራይ ብምኽንያት ከባን ዕፅዋን መንግስቲ ኢትዮጵያን መላፍንቱን ኣብ ብጣዕሚ ከቢድ ጥምየት ከም ዘሎ እዩ ተገሊጹ ካብዚ ብተወሳኺ ካብቲ ንዝረኣት ክረምቲ ዘድሊ 49,000 ቶን ዘርኢ እቲ ኣብዚ ሕዚ እዋን ዘሎ በዝሒ 4,000 ቶን ጥራሕ ምዃኑ እውን ተሓቢሩሎ ኣብ ሓንቲ ከተማ ትግራይ ጥራሕ 12,000 ወገናት ኣብ ኣፍ ደገ ሞት ከም ዝርከቡ ተፈሊጡ ኣብ ከተማ ዓዲጉዶም ልዕሊ 12,000 ወገናት ንከቢድ ዓፀቦ ተቃሊዖም ንሓደጋ ሞት ተፃጢሖም ከም ዝርከቡ ምምሕዳር እታ ከተማ ኣፍሊጡሎ ባንኪ ስልኪ መድሓኒትን ሰብኣዊ ሓገዛትን ናብ ትግራይ ከይኣቱ እናተኻይደ ብዝርከብ ዘሎ ኩሎ መዳይ ዕፅዋን ክባን ኣብ ከተማ ዓዲጉዶም ዝርከቡ ብርክት ዝበሉ ወገናት ንሓደጋ ጥሜትን ሞትን ተቃሊዖም ይርከቡ ካብቶም ድራር ምሸት ተስኢኖም ብሕሱም ዓፀቦ ዝሰቀዩ ዘሎ ወገናት ድማ ብበዝሒ ህፃናት ከም ዝርከብዎም እዩ ተገሊጹ እዞም ወገናት ኣብዚ ሕዚ እዋን ብሰንኪ ክባን ዕፅዋን ፀላእቲ ንሕሱም ጥሜትን ሕማምን ከም ዝተሳጥሑን ነዛ ሕማቅ እዋን ጎረባብቶም ብዝህብዎም ሓገዝ ክሳገሩ ከም ዝኽእሉ እዮም ዝገልፁ ዘለዉ ግዜያዊ ሓላፊ ቤት ፅሕፈት ማሕበራዊ ጉዳይ እታ ከተማ ኣብታ ከተማ ልዕሊ 12,000 ወገናት ንከቢድ ዓፀቦ ተቃሊዖም ንሓደጋ ሞት ተሳጢሖም ከም ዝርከቡ እዮም ገሊፆም እዞም ወገናት ኣብ ዝሓፀረ እዋን ህፁፅ ሓገዝ እንተዘይረኪቦም ህላወ እዞም ወገናት ዘስጊ እዩ ዝበሉ እዞም ሓላፊ ማሕበረሰብ ዓለም ነዚ ጉዳይ ተረዲኡ ህፁፅ ፍታሕ ክገብረሉ ፃውዒቶም ኣቕሪቦም ኣለው ብካልእ ወገን ህፃናት ትግራይ ብሰንኪ ሕፅረት መድሓኒት ብብዙሓት ይሞቱ ከም ዘለው ሓካይም ገሊፆም ኣለው ኣብ ትግራይ ብሰንኪ ተነቢሩ ዘሎ ወራርን ዕፅዋን ህፃናት ትግራይ ብእዋኖም ክረኽብዎም ዝግብኦም ክታበት ብዘይምርካቦም ንከቢድ ሕማምን ንሞትን ተሳጢሖም ብምህላዎም ማሕበረሰብ ዓለም ህፁፅ ቆላሕታ ክገብረሉ ከም ዝግባእ እዩ ቢሮ ሓለዋ ጥዕና ትግራይ ፀዊዑ ዝርከብ ኣብ ትግራይ ንልዕሊ 16 ኣዋርሕ ብዝግበር ዘሎ ዕፅዋ ህፃናት ኣብ እዋኖም ክታበት ክረኽቡ ስለዘይከኣሉ ኣደዳ ሕማምን ሞትን ከም ዝኾኑ በዓልቲ ሞያ ጥዕና ትገልፅ ሓደ ህፃን ካብ ዝተወለደላ እዋን ጀሚሩ ንዓመትን ልዕሊኡን ግቡእ ክታበት ክወስድ ከም ዝግባእ መምርሒ ጥዕና ይገድድ ዝበሉ እዞም ሓኻይም ይኹን እምበር ብሰንኪ እቲ ዘሎ ወራር ትካላት ጥዕናን መድሓኒትን ትግራይ ዓንዩን ተሰሪቁን ኣብዚ ሕዚ እዋን ዝኾነ ዓይነት ክታበት ከምዘየለ ኣብ ቢሮ ሓለዋ ጥዕና ትግራይ ኣተሓባባሪ ክትትል ኣዴታትን ህፃናትን ገሊፆም ኣለው ህፃናት ክታበት ንምሃብ ይኹን ንምሕካም ዝኾነ ይኹን ግልጋሎት ክወሃብ ከም ዘይተኽኣለ እዩ ተገሊፁ ነዚ ስዕቡ ማሕበረሰብ ዓለም ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ሕፅረት መድሓኒት መፍትሒ ንክረክብ ቆላሕታ ክገብረሉ ከም ዝግባእ እቶም ሰብ ሞያ ፀዊዖም ኣለው እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ልዕሊ 1250 ተጋሩ እሱራት ዩኒቨርሲቲ ዋቻሞ ብሕፅረት ምግብን መድሓኒትን ንሞት ከም ዝተቃልዑ ተገሊፁ ኣሎ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ከባብታት እቲ ሃገር ኣሲርዎም ዝርከቡ ብኣሽሓት ዝቁፀሩ ሰላማውያን ተጋሩ ኣብ ከቢድ ፀገም ከም ዝርከቡ ዝተሓበረ ኮይኑ ኣብ ዩኒቨርሲቲ ዋቻሞ ዝርከቡ ልዕሊ 1250 እሱራት ተጋሩ ኣብ ቤት ማእሰርቲ ንልዕሊ 9 ኣዋርሒ ዝተኣሰሩ ኮይኖም ብሰንኪ ሕፅረት ምግብን መድሓኒትን ግዳይ ሕማማትን ሞትን ምዃኖም እዩ ተሓቢሩ ኣብቲ ቤት ማእሰርቲ ልዕሊ 100 ደቂ ኣንስትዮ ዘለዋ ኮይነን እተን ሰለስተ ኣብ ቤት ማእሰርቲ ክወልዳ ዝተገደዳን ብዘይእኹል ሕክምናን ምግብን ክሳቀያ ዝተፈረደን ኮይነን ብምክንያት እቲ ዘጋጥሞም ዘሎ ሕፅሮት ሕክምና ኣብ ቤት ማእሰርቲ ዛጊድ ክልተ ተጋሩ ከም ዝሞቱ እውን ተሓቢሩ ኣብቲ ተጋሩ ዝተዳጎኑሉ ቀፅሪ ጨንፈር ዩኒቨርሲቲ ዋቻሞ 24 ሰዓታት ፀሓይ ከይርእዩ ተዳጉኖም ዝነብሩ ኮይኖም
بحلوتي نايتي كان شلز خونو بولاويس كبرتي ناي مقدقات قفعتات كمز بصحم كاب مغلاط بتوساخي كابتي كرشلوات يوم حلواتهم زي فلتو تغارو خمزلو يتحبيرو اتوم اب كلل دوبوب زوبا هوسانا قصر يونيفرسيتي واتشامو بمخنيات منتوم طرح زساقاي زلو سلامويان تغارو كتوطيو خوم زبلو تسفات تواهيبوم انت نبركوا مخنياتو بزي فلتو حقن سرعتن بزي بلو كاب زسرو ناب حد عمتوم يصقاقعو خمزلون اتخلو اب لعليوم زبصح زلو قفعتاتنا بمحبرسب عالم ككلح فتح كله شلو من ملا حزب تگراي دما دمص كخونو من حاتيتوم الله اب تگراي استفت اما قفعتات وصيت مرحتي هيمانوتي نازبلو حساوين نعمتات الززر وصليت مخانو تحبيرو اذا دما اثر اتوم حق حيزوم دمص حزبوم زخونو بصو وقدوس ابن ماتياس تختيلنا اب لعل حزب تگراي زبصح زلو قفعن مكران نعالم كنفلطو يغبا قبلو ليقاونتي ابوتات تگراي تزاري بومالو وررتي حيلتاتن ملافنتو من قبل على تقرأي انتقارون بتكبار مثل نهزر إيجينو سايد فتسيمو من يفتسمون زلو خينوم مقاتسلتا أزد ما كتفتسمو يترفمو كتسمعون كتحسبون ون أزيو زقنزو تكبار تقفت إكانا إزوم سوات زيوم نسوهات تقارو بحاو تقات إلوم هيوتوم كحالفو جيروم يوم زبالو ليك أون تيابوتات تقرأي أزد ما نعمتات قبل على هزب تقرأي زيزر ووتس اللي إيت ووتس إيت كم زخوان إيوم قليسوم نتي أب استفلالو يكبابتات إتيوبيا بفلايد ما قبل على تقرأي ندك تقرأي زتفتس أمن زفتس أمزلون قف عيدو كبل بسو ويك دوس أبونا ماتياس كدامو يباترياريك رساليك أنا باب باسات زي إتيوبيا ليك أباباس الزاكسوم وإج أجي زمن برد تكل هايمانوت نتي تكبار مخنانهم سعبو بمرحت هايمانوتينا بهالتن كال أتنزق برزلو تألما هزب تقرين مصنات كاب زلوم بها قندليتن قف عويانن وررتن يوم إيلوم أتو مرحت هايمانوت حزوين انتقونا قابل على هزب تقري زقد سلزلو مصنات زر إجينو سايد دو كساب زيبلا آسر بسوء ويك الدوس أبنو ماتياس تخطيلنا دمت هزبنا بمخان بول كأخونا بود دابق ألسنا خنحيلينا كبل يوم قليسوم أتو منحك إيدو إيلوم دمت ساعات إتيوبياوين بفلاي دما دمت إيدك تقري زخونو بسوء ويك الدوس أبنا ماتياس أبقون نوم دو كمزبل إيوم أتو مرحت هايمانو تقري عرقاقيت أم كبرات تختاتلتنا نلو مزحزنا لكم زيناتات نتوم كتكتاتل ومز أنحكم يمسل نيروم سلام كتتالكم أزينينا نمسكن ببزل لكم واتسبقون عخم سلام.